ਤੁਸੀਂ ਆਦਮ ਆਦਮ ਕਹਿੰਦੇ ਹੋ, ਆਦਮ ਤਾਂ ਵਿਚਾਰਾ ਕੱਲ ਬਣਿਆ, ਤੁਸੀਂ ਆਦਮ ਆਦਮ ਕਹਿੰਦੇ ਹੋ। دوستو هينئر يادگار واليم 17 گولڊن جو چوٿون ڪلام ٻڌنداسين جنهن جا شاعر آهن راضي فقير رحمت الله عليه. واهه جي شاعري آ دوستو. استاد جلال چانڊيي جي يادگار محفل واليم نمبر 17 گولڊن توهان ٻڌي رهيا آهيو شاعر شمن علي ملڪ غوثپور ڪنڌڪوٽ کان جيڪو استاد جلال چانڊيي جو پيارو دوست ۽ شيدائي آهي دوستو. هن ڪلام جي لاء اسان کي فرمائش ڪئي آهي اسان جي پرين پياري دوست حاجي قبول خان جتوئي ضلع رحيم يار خان پنجاب کان شاعر شمن علي ملڪ غوثپور ڪنڌڪوٽ کان. اچو ته پوء گڏجي ٻڌون پنهنجي چينل ڪامران جاني سنڌي يوٽيوب تي ۽ پيج فيس بڪ تي. خبر ٻڌ، منهنجو استاد جيڪو هو سو ميرپور ماٿيلي جو هو ۽ ذات جو مهر، نالو علي گل. اهو هڪڙو ڪلام چوندو هو، اڄ مون سڄو ڏينهن ياد ڪيو آهي جيڪو مون کي ياد آيو آهي ۽ آهي ڪلام فقراهي پر شايد توهان کي نه به وڻي پر مون کي وڻي ٿو آء چوان ٿو. درويش چئي ٿو. وو تسين آدم آدم ڪهندي او. تسين آدم آدم ڪهندي او. آدم ته ويچارا ڪلهه بڻيا آدم ته ويچارا ڪلهه بڻيا. تسين آدم آدم ڪهندي تسين آدم آدم ڪهندي آدم ته ويچارا ڪلهه بڻيا آدم ويچارا ڪلهه بڻيا اي ڪنت پلي دا قصا اي ڪنت پلي دا قصا سارا ڪل پسارا ڪلهه بڻي سارا ڪل پسارا ڪلهه بڻيا تسين آدم آدم ڪهندي تسين آدم آدم ڪهندي. پيشڪش ڪامران جاني سنڌي. جڏهن روح آدم وچ آيا ٿا او تڏهن حوا آدم تون ڄايا ٿا. جڏهن روح آدم وچ آيا ٿا او تڏهن حوا آدم تون ڄايا ٿا. ڦر اپنا آپ الايا ٿا ڦر اپنا آپ الايا ٿا اي قطب تارا ڪلهه بڻي اي قطب تارا ڪلهه بڻي آ تسين آدم آدم ڪهندي تسين آدم آدم ڪهندي آدم ته ويچارا ڪلهه بڻي آدم ته ويچارا ڪلهه بڻي تسين آدم آدم ڪهندي تسين آدم آدم ڪهندي آدم ته ويچارا ڪلهه بڻي آ تسين آدم آدم ڪهندي. جڏهن گر ني ڀيت بتايا ٿا او ڦر اپنا آپ سمايا ٿا جڏهن گر ني ڀيت بتايا ٿا او ڦر اپنا آپ سمايا ٿا ڦر اپنا آپ ڏسايا ٿا ڦر اپنا آپ ڏسايا ٿا اي عالم سارا ڪلهه بڻيا اي عالم سارا ڪلهه بڻي تسين آدم آدم ڪهندي تسين آدم آدم.